جو بغیر کسی قیمت کے ہدیہ کے بغیر مل رہے ہیں، اپنا شناختی کارڈ وہاں دکھا کر قرآن اندازی کے کوپن، اپنے اپنے حصے کا جو کوپن ہے وہ وہاں سے لے لیں، بعد میں قرآن اندازی کی جائے گی، زیارات کریں۔ اور محمد والے محمد صلوات، جو چاہے کہ خدا کے حسن کا جلوہ دیکھے، جو چاہے کہ خدا کے حسن کا جلوہ دیکھے وہ دعا کرے کہ ظہور ایمان ہو جائے۔ سید الوائزین مفسر فضائل و مصائب آل محمد، نقیب ولایت علی، یہ لاج رکھنی ہے، نقیب ولایت علی سید آغا علی حسین لکھی کمیا بکر ذکر محمد والے محمد بیان کریں گے، ان کے بعد سلطان الزاکرین سید الزاکرین بابا سید مدہ حسین شاہ صاحب قبلہ خطاب فرمائیں گے، ان کے علاوہ ممبر پہ جناب تقی عباس قیامت سید الزاکرین سید مشتاق حسین شاہ صاحب و دیگر حضرات بھی تشریف رکھتے ہیں۔ شبر ملام تلام سید تحور عباس شاہ صاحب کو مولا ذاکر آل محمد ان کی زبان میں مولا اور تاثیر عطا فرمائے۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد ولعن اعداءهم من الجن والانس من الاولین والآخرین یا مدبر الامور و یا باعث من فی القبور و یا مجری الظهور و یا مبین الحدید لداود علیہ الصلاۃ والسلام ربنا افعل بنا ما انت احد ولا تفعل بنا ما نحن احد بحق محمد وعاله الطيبين الطاهرين المعصومين يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما اهمني يا الله نزيلك ہے سو متجحت رقابي وزيفك ہے سو كنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک فاطمت الزہرا صلوات اللہ۔ جناب سیدہ طاہرہ دا نام نامی ہے، سارے حضرات صلوات پڑھو۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم الہی عظیم عمل و عبادت نو قبول فرما۔ الہی میرے عزیز ذاکر اہل بیت ذریت عمران شاہ صاحب دی سائی و محنت اور دیگر حضرات جنہوں نے انتظام و انسرام سنبھالے ہے یا جنہوں نے دامے در میں سخنے قدمے ذکر پاک چ حصہ لے منظور و مقبول فرما۔ مومنین مومنات دی ہر جگہ تے حفاظت فرما۔ علی ولی اللہ پڑھن والا دی حفاظت فرما۔ ساڈے سبیرا کبیرا گناہ معاف فرما۔ عمل صالح دی توفیق عطا فرما۔ امام کائنات دا جلدی ظہور فرما۔ میں کتب وچ پڑھیا ہے کہ جیڑا بھی بارہویں آقا دے ظہور دی دعا منگدا ہے اگر وہ مولا دے آمن تو پہلے مر گیا تو مولا اون دی قبر تے تشریف لے جا سکدا،
اور اس نو قبر جو اٹھا کے فرمیسن آ میری زیارت کر لے. جڑا منہ کٹی بیٹھا ہے تو ظہور دی دعا تے آمین ہی نہیں آتا, وہ کیوں اٹھی بنے جی. تو میں ایک دفعہ دعا منگ رہا تے سارے آمین اقصا الہی ساڈے بادشاہ دا جلدی ظہور کرنا اور الہی سیرتن صورتن عملن اسانو ایسا بنا کہ مولا دی زیارت تو مشرف ہو سکے. ربنا تقبل دعا انک انت السمیع العلیم. رب صلی علی محمد و آل محمد صلوات سارے. عظیم عبادت دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو. اللہ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. الصلاة والسلام علی رسول الکریم ابی القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين. أما بعد فقد قال النبي الأعظم وخطابه المتقن حب علي يا كل الذنوب صلوات. سادات المؤمنين اللہ دے حکم تو بغیر اپنی زبان پاک نو حرکت نہ دیمن والا رسول ارشاد فرما رہے ہے دنیا والے او میرے بھرا علی دی محبت گناہاں نو کھاوے. جڑا جڑا بندہ علی دا صدقہ گناہ معاف کرانا چاہندے ہو چانا ذاکر بھائی سارے آدھے نہ آدھے سچ ہیں. کئی حضرات ایویں بیٹھے آتے ہیں ذکر پاک دے جڑے شامل یا رات گئے تک مجلس مکسی نا کہ گھر بن کے واقعی آکسن بے اصل مجلس مفت سونا. پیسے تو نہیں دیتے مفت مانا ہے کہ میلے سے جایا ہے بیٹھا رہا ہے جتنے پڑھتے رہن ہلیا ہی نہیں تو جی میں آیا ہے اوے گیا ہے. بولو سرکار نے فرمایا میرے بھرا علی دی محبت آکھو جنہاں دا عقیدہ ہے جڑے مولوی دے پیڑے پائے ودے ہو ودے رہو. گناہ کھا ویندی ہے میرے بھرا علی دی محبت. مانا علی دی تسبیح نہیں میں اللہ نال محبت
محبتے تے اللہ ولہمنا محبت مانے مننا مینو اللہ نال محبت ختم میری تقریر مینو اللہ نال محبت میں پڑھیا لا الہ الا اللہ مینو رسول نال محبت میں پڑھیا محمد رسول اللہ مینو علی نال محبت تا میں پڑھیا علی ولی اللہ سٹے شکتی صاحب سردار صاحب ہونی نا فرمیندے پین بے حق ادا کریا ہے میرے بڑے پرانے دوست ہیں بڑے پرانے عزیز ہیں میں نو علی ولی اللہ دے متعلق تقریراً تحریراً اے عمل تے کم کر دیاں 35 سال ہو گئے الحمدللہ میں فخر کر سکتا ہوں جو میں تقریباً ملک بھی تو ملک تو باہر بھی تے حوضہ ہائے علمیہ نجف قوم تک بھی حتیٰ کہ معصوم قوم حوضہ علمیہ بھی گڑی میں جماعت کرائیے علی ولی اللہ والی دربار وچ کوئی عمل قبول ہو سکتا ہی نہیں جب تک اس وچ علی دی ولایت نہ ہو جیڑا عقیدہ ہے سبحان اللہ آکھے اور یہ گل میں آپ نہیں کر رہا میرے اٹھویں امام امام رضا میں چہرے پڑھنے رونق کتنے آدھی ہے تو انہیں بھی کتنے لکھیں ہے میں نے پتہ لگ میں دے میرے اٹھویں امام امام رضا امام شامن زامن میرے اٹھویں امام نے فرمایا لا یقبل الاعمال الا بولایت جدی علی ابن ابی طالب اللہ دے دربار کسے دا کوئی عمل اس ویلے تک قبول ہی نہیں ہو سکتا جب تک اس دے عمل وچ میرے دادے دی ولایت موجود نہ سبحان اللہ 17 پوڑیاں زمین تو اچا تخت آئی جہاں دے ہوتے یزید شراب بیٹھا پیندا ہائی تے زمین تے کھڑیاں ہیں علی دیاں زخمی نوحا دے دیں ہے کریا ہے امام جعفر صادق ہے کر کے رو دے میں ذہن وچ میں بسم اللہ کرا میں اللہ زندگی کرے میں ذہن وچ کچھ ہور نہیں بیٹھا ہوں لیکن زوار قمر صاحب کا جملہ میں یوں جملہ پڑھتا ہوں سن کے میرا ذہن ادھر پھر گیا ہے اے دیکھتے پہ ہو نا چھت وہ اتلا حصہ نہ تے یالی والا حصہ اتنا اونچا تخت ہے دیتے پہ شام نے زوال بہو بیٹھے آج بھی دربار شام مسجد بنی امیہ وچ اندرونی حصہ تخت دا آج بھی موجود ہے ہن تیرے پیرے ہو گئی ہے مولا خیر نال ظاہری نو لے جاوے حالات ٹھیک ہومن دشمن رد بد ہومن ایڈا اونچا تخت جہدے اتنے یزید ترائے کام کریں دا بیٹھا ہے
شطرنج کھیڈتا ہے، نقال تے مسخرے مذاق کریں دے خوش ہوندا ہے، جنان ہو تے شراب پیندا ہے، تلے کھڑیاں نے جنت دے مالک دیاں دھیاں، شیعہ شراب نہ پیویں، اگر کل دی زندگی وچ غلطی ہو گئی اج مجلس حسین وچ معافی منگ لے، شراب نہ پیویں، ای شراب دی وجہ تو علی دیاں دھیاں نو یزید دے دربار وچ 9 گھنٹے کھڑاونا پیا، کو شرم آوے نہ رو، میں لگ دبا میں لگ دبا میں لگ دبا ابو ابو کھڑیے زنجبار دی ملکہ بی بی فضا، چند منٹ میں نے لکھا ہے مفصل مضمون نہیں، پچھو کھڑیے میری آلیہ سین زینب، پچھو کھڑیے میری آلیہ سین کلثوم، پچھو کھڑیے میری آلیہ سین رقیہ، شریفاں دھیاں کولوں نوہ زیادیاں پیاریاں ہوندیاں، پچھو کھڑی ہے علی اکبر دی ماں لیلا، پچھو کھڑی ہے علی اصغر دی ماں رباب، پچھو کھڑی ہے قاسم دی ماں ام فروا، شریفاں پڑھ رہے ہیں، پچھو کھڑی ہے فضل دی ماں لبابا بنت عبداللہ، تخت دی تیسری پوڑی دے اوتے سونے دے تھال وچ پیا ہے حسین دا سر، سجے پاسے دھائے تکر یار جڑا شیعہ بیٹھا ہے، سجے پاسے دیاں زلفاں کھبے، کھبے پاسے دیاں زلفاں سجے، ای کمینے دے ہاتھ وچ خیزران دی چھڑیے، پڑھا جائے اجازت ہے ہاتھ بدی کھنائے زریاں گواہن، خیزران دی چھڑیے اون چھڑی دے اخیر دے ہوتے لوہے دی نوک لگی ہوئیے، آنکھا جا جملہ سید سارے اجازت دیوے، ممبر حسین دی قسم ہے ایک چھڑی حسین دے لباں تے لیندا نہیں بیٹھا مریندا بیٹھا، شیعہ ہوئے تے ہائے نہ کرے، میں کتب وچ پڑھیا ہے کہ چھڑی سنو حقائق سنے کرو، چھڑی ای ظالم ماریے میرے مولا حسین دے تلوے ہون تے جو خون جائے، بلا ہون مولا زندگی کرے، مولا زندگی کرے میرے عزیز دی، ہاں بلا ہوئے زنجبار دی ملکہ بی بی فضا دا نونواں کو چھکی ہوئی کمر مصر الف دے سدھی کر کے حقل مار کے دیا، او شرابی کمینا ترے دفعہ بے ادبی کیتی ائی، ہن انہاں لبن تے چھڑی نہ مارے، میں اس گھر دی نوکر، میں اس گھر دی کنیزا، او میں دے دی رہی انہاں لبن نو محمد چمدا، انہاں لبن نو علی چمدا، بہت سونی مقام، بہت سونی مقام، اتھائیں سنے 4-5 منٹ، اتھائیں اٹھے آئے سفیر روم، جو کچھ میرے معلومات اچ اس دے متعلق، یہ حضرت داؤد پیغمبر دی 17ویں پشت وچ ہوئے، جا سلیق سے نال بعد میں نام لکھا ہے جا سلیق، حضرت داؤد پیغمبر تے نازل ہون والی کتاب زبور، اس زبور دا عالم، اس غیر ملکی سفیر لوگ بلائے ہوئے ہیں اپنی صفائی دے مہینے تھے، انہوں نے جی اے بھی آئی، اے 9 گھنٹہ بعد اٹھے آئے، ہو وشیہ تے ہے نکلے، کہ میں یزید دے سامنے آ کے آدھے تین دسانوں اپنی صفائی دے من کی تے بلایا، میں نو تے 9 گھنٹے ہو گئے، میں تیرے دربار اس کو ہور رنگ ویکھ رہا ہوں، تے نالے دیکھ کے دے او شرابی ایک کیدی تک تھپ پے، جے کوئی شرم آوے میں تے کہنا لو، تے
سر کو کہیں دے سر آدھے بنا قیدیاں دتا میں پتا کوئی نہیں میری لکھ مجال کہ جڑے وہ دو مرد قیدی کھڑے نا ایک خون روڈا کھڑے ایک نال بچہ قید ہے ہاں اجڑی درمیان ایک ساڑھے ترے چار سال دی معصومہ کھڑی ہے نا یہ گردنی چنگ رسی ہے تے جے دے کناں وچ خون سم رہا ہے آدھے میں دے دا بیٹھنا ماں گھنٹے کہیں ملے وہ سجا پیر چاہیے کہیں ملے وہ کھبا پیر چاہیے کہیں دیا کڑیاں ہلا کے آ دیا سجاد میں تھک پیا ایک وین پڑھا چاہ اجازت دے ہوتا کبلا ڈر گیا اس کے جی میں یہ بولے میں تو سارے بول پو میں ارے جلدی کرو کربلا دے قیدیاں دی فہرست پڑھو ایک ایک واری نام حسین دا اگو تسی پڑھو تو انہوں پتہ ہے کئی کئی واری نام اجڑی ہوئی بہن دا جب کئی دفعہ نام چوینا میری آلی حسین دا بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نہیں آدھا اس ویلے میں لگ دبا اس ویلے ظالم آتا اس وقت خاموش بسم اللہ میرا عزیز دے آوا صاحب اے بار بار بہن دا نام کیوں چاہندا اے واسطے چاہندا جو تاریخ کربلا وچ ہر ظلم تو پہلے زینب دا نام اللہ اللہ میں لگ دا بات سبحان اللہ میرے عزیز آدھے ان چاکھو ہر ظلم دی گواہ بی بی زینب ہاں سن سو آزاد آ رہا ہو دلے کئی دفعہ نا چاہے نا این آلیہ دا ظالمہ دے اس کو آدھے خاموش چپ کر کے عمر ابن سعد میرے قریبا نیڑے ہے آدھے یہیں بھینگ دا جولی پھیلا کے سید دے وین دو سننے نے تے اپنی ہاتھ تا طلب کرنیا نے آدھے یہ بھین دا پھرانا یہ دا پیان ہا تو مر گئے ہے تے کلو جمان ہوتا ہے نہیں بسم مدینے چلی گئی آدھے نہیں کربلا رہ گئی جنہیں جملہ گلوں میں پڑھا آدھے این کتی گئی ظالمان گلی ضعیفہ بلی ہی پہی ہے ان دی کانج دا اولا لگی پہ جو میرے بڑے دکھیں لکامہ کا بار ہوا امام نراض ہو سی ظالمان گلی یا ایتو حل عجوزت الباقیہ اور رومن والی ضعیفہ میرے دربار پردے دی ضرورت نہیں تیاری حیرل کے لوگی ہے اللہ اکبر ممبر دے قسم میں سر سدھا کر کے وال جھٹکے نال منہ تو ہٹا کے اب یہ یبنت تو لقا اور ساڑی آزاد کردہ دا بیٹا ہر بکواس کی دیے ہٹ جا شریفن پڑھ رہے ہیں وڈنا کے ہٹ جا تینوں کیا خبر میری کنڈ پچھو کون کرے ایدہ شان کیا ہے ایدہ مقام کیا ہے ایدہ عزت کیا ہے ایدہ نانے دے روزے دے ادرا تیرے بیٹی آئی ایدہ پیو دے سامنے آور بسم اللہ ناٹ سے آدھی مر جا مٹا ہٹا ظالمہ دے تازیانے مار کے ہٹاؤ میں کیوں پردہ دے ہاں تازیانے مار کے یہ توحید نبوت ولایت سوکھی بچی سنو اللہ واسطے سنو دل نرم ہو جائے گا ہاں چوتھا تازیانہ جڑے بی بی زینب دی منہ سگی ماں دے ہتھاں تے لگے نا ہے نکل جا سی ہر آزاد دے منہ چوں تے ڈٹھے لج پال علی دی دھر خون بی بی حقل مار کے دے اماں چھوڑ دے میرا پردہ اما دشمن دے دربار جو مر گیو میں تیرا میت کدے لے جا سا بیوی پہ جمو کر کے آدھی سجین دی مائے آدھی ہٹ جا میں تا زندگی تیرے نانے کولوں آج
منگی ہے اج تیرا پردہ بچائیں دے ہاں میں مر جا میں تو مر جا ماں ایک دعا منگا پیا دور دور دعا ہوئے زادارا آمین اکھے دعا منگی کرو شالا ایو جائیں مصیبت دے ویلے اوکھے ویلے کوئی کسے دا ہو بسم اللہ بابا قسمت بھی دی زینب دی مردان دی کونسل بنا کے تخت و تاج انہاں دے حوالے حکل مار کے آدھے آپ کن گئی نہیں نہیں دل نہ رہا ہوئے تا بسم اللہ بسم اللہ حبشیاں دیا ہمیں روڑ پہن بڑی پرانی گل بی بی یاد دیوائی کوئی مدینے دے لگ پار سید سنے دے
ماشاءاللہ یہ انتظامیہ سے اپیل ہے, یہ جو پنکھے بند ہیں میری آواز اگر انتظامیہ تک جا رہی ہے تو یہ جو پنکھے جتنے بھی بند ہیں وہ مہربانی کر کے ایک بندہ بھیج کر یہ پنکھے سارے چلوا دے. باقی خالد بھائی جو سپرے کر رہے ہیں وہ ذکر فضائل میں ضرور سپرے کریں, لیکن جب ذکر مسائل پڑھا جا رہا ہوں تو اس کو آپ ہی سمجھا دیں کہ ذکر مسائل میں مجمے میں پھیر کر سپرے کرنے سے پرہیز کریں. بار محمد والے محمد صلوات. جی ہاں جی کر رہا ہوں نماز عشق ادا, کر رہا ہوں نماز عشق ادا, میرا قبلہ ہے کربلا حسین. مومنین 27 ستمبر کو دارالعلوم محمدیہ میں مجلس سے عزا ہوگی جس میں جناب غلام جعفر جتوئی صاحب, جناب وسیم عباس بلوچ و دیگر حضرات خطاب فرمائیں گے. 11 ذی الحج بالیاوالا نصف کانڈی وال, 13 ذی الحج چک 73 جنوبی مجلس سے عزا ہوگی, اور 26 اکتوبر کو لڈے والا مجلس سے ادا ہوگی, اور آخری اعلان عید الاضحیٰ والے دن اپنے فاروق کلونی علی ولی اللہ کمپلیکس میں 9 بجے وسیم عباس خان بنوئی صاحب ذکر محمد والے محمد بیان کریں گے.